بسم الله الرحمٰن الرحيم سر ڪيڏارو، داستان ٽيو. داستان ٽئين کان پڙهڻ کان اڳ ۾ داستان ٻئي جا ٻه بيت رهجي ويا آهن اهي پڙهجن ٿا. حسن امير حسين کي رنو ٽن ٽولن، گهر ماڻهين جهنگ مرونئين اڀن ۾ ملڪن. پکين پاڻ پڇاڙيو، لڏيو هوت وڃن، گهوڙن ۽ گهوٽن رڻ ۾ لائون لڌيون. جنهن امام صاحب جن جنگ ۾ شهيد ٿيا آهن ته ان جو منظر پيو ٻڌائي ته حسن امير حسين کي رنو ٽن ٽولن، امام صاحبن جي لاء ٽن ٽولن رنو، گهر ماڻهوين، گهر ۾ ماڻهن، جهنگ مروئين، جهنگل ۾ جانورن. اڀن ۾ ملڪن، آسمان ۾ ملائڪن. پکين پاڻ پڇاڙيو، لڄيو هو ته وڃن. پکين به پنهنجو پاڻ کي سٽيو ڪٽيو ته محب لڏيو پيا وڃن. گهوڙن ۽ گهوٽن رڻ ۾ لائون لڌيون. هي شهزادن ۽ انهن جي گهوڙن ان رڻ ۾ لائون لڌيون يعني پرڻيا يعني شهيد ٿيا. حسن مير حسين جو جن نهين اڙي جار، خالق رب جبار ڪين مرهيندو تن کي. حسن مير حسين جو جن نه هينئڙي جار، جنهن کي امام صاحبن جو دل ۾ غم ناهي، خالق رب جبار ڪين مرهيندو تن کي، الله پاڪ انهن کي معاف ڪونه ڪندو. وائي، ميندي لاوڻ ڏي جيوين شاهه، ميندي لاوڻ ڏي قاسم شاهه، سيڄ وڇاوڻ ڏي. هي امام قاسم جن جي شاديء جو هڪڙو ٿورو منظر ٿو ٻڌائي ته ميندي لاوڻ ڏي، ميندي مکڻ ڏي، جيوين شاهه، اي شاهه توکي الله وڏي ڄمار ڏي، ميندي لاوڻ ڏي، قاسم شاهه سيڄ وڇاوڻ ڏي. ميندي تيڏي رنگلي، چوٽا لال گلاب، تنهنجي ميندي جيڪا سا رنگدار آهي، چوٽا لال گلاب، وار گلاب جي گل جهڙا ڳاڙها، ماء پيء ڏتڙي سهرا، خبر نه ماڻيندي نال، توکي ماء پيء سهرا ڏنا آهن، خبر نه ماڻيندي نال، تون انهن جي خبر نه ٻڌي سگهندي، ڇاڪاڻ جو هي امام صاحب شهيد ٿي ويا، والله اعلم. داستان ٻيو. ٽيو. ڪوپا قلعي ڪوڏيا، راوت ڪين رهن، ساون سر فدا ڪيا، اڳيان امامن، يجاهدون في سبيل الله، ٿا ڪم اهو ئي ڪن، حورون هار ٻڌن، سهرا شهيدن کي. ڪوپا قلعي ڪوڏيا، هي بهادر جنگ جا شوقين آهن، راوت ڪين رهن، هي پهلوان ماٺ ڪري نٿا ويهن، ساون سر فدا ڪيا اڳيان امامن، هنن پهلوانن پنهنجا سر امام صاحبن جي اڳيان پيش ڪيا، فدا ڪيا، قربان ڪيا، يجاهدون في سبيل الله، جيڪي الله جي راهه ۾ جهاد ڪن ٿا، ٿا ڪم اهو ئي ڪن، هي اهو ئي ڪم ڪندا آهن. هي قرآن شريف جي آيت آهي، حورون هار ٻڌن سهرا شهيدن کي، شهيدن کي حورون هار ٿيون ٻڌن، سهرا ٿيون ٻڌن. ڪوپا قلعي ڪوڏيا، سائو سلهيدار، آرڙ ۾ احسان سين، صوڀا ٿيا سردار، هڪ ڀائر ٻيا ڀائٽيا، ٽيا جاني جگر يار، حورن ٻڌا هار، سهرا شهيدن کي. ڪوپا قلعي ڪوڏيا، هي بهادر جنگ جا شوقين، سائو سلهيدار، هي پهلوان امن پسند آهن، هي جنگ هنن کي ڳچيء ۾ اچي پئي. آرڻ ۾ احسان سين، هن جنگ ۾ الله پاڪ جي احسان سان سوڀا ٿيا سردار، هي سردار سوڀارا ٿيا، ڪامياب ٿيا. هڪ ڀائر ٻيا ڀائٽيا، ٽيا جاني جگر يار، هن لشڪر ۾ هڪڙا ڀائر هئا، ٻيا ڀائٽيا هئا، ٽيا جاني جگر يار، ٻيا هنن جا دوست هئا. حورن ٻڌا هار، سهرا شهيدن کي. هي جڏهن شهيد ٿي ويا آهن ته هنن کي حورن جنت ۾ هار به ٻڌا پاتا ۽ سهرا به ٻڌا. دوست ڪهائي دادلا، محب مارائي، خاصن خليلن کي سختيون سهائي، الله الصمد بي نياز جا ڪري سا چاهي، انهيء ۾ آهي اونهي ڳالهه اسرار جي. دوست ڪهائي دادلا، محب مارائي، هي الله پاڪ جي پنهنجي مرضي آهي، هو دوستن کي، پنهنجن دادلن کي، پيارن کي ڪهائي ٿو. خاصن خليلن کي سختيون سهائي، جيڪي ان جا خاص دوست آهن، انهن کي تڪليفون ڏئي آزمائي ٿو. الله الصمد بي نياز، الله بي نياز آهي، جا ڪري سا چاهي، جيڪي هن جي اچي ٿو، دل ۾ اچي ٿو سو ئي ڪري ٿو. انهيء ۾ آهي اونهي ڳالهه اسرار جي، اهو سڄو اسرار الله جو آهي. ڪوفين قهر ڪيو، ٿيا جماعتي يزيد جا، پر ۾ پليتن کي ور نه ور پيو، صدر هون سيهو، شير شهادت رسيو. ڪوفين قهر ڪيو، ٿيا جماعتي يزيد جي جا، هي ڪوفين ظلم ڪيو، هي يزيد جا حمايتي ٿي ويا، جن پهرين امام صاحبن کي خط لکي گهرايو، پوء وري يزيد جا حمايتي ٿي ويا، پر ۾ پليتن کي ور نه ور ٿيو، هنن ناپاڪن کي پرديس ۾ هي چڱو ماڻهو جهڙو قبضي ۾ اچي ويو، سڌر هون سيهو، شير شهادت رسيو، هنن کي سٺو موقعو ملي ويو، ڇو جو هنن جو مقصد ئي هو امام صاحبن کي شهيد ڪرڻ ۽ شير شهادت رسيو. ڪوفين خط لکيو، وچ وجهي الله، اسين تائب تنهنجا، تون اسان جو شاهه، هيڪر هيڏي آء، ته تخت تابيني تنهنجي. ڪوفين خط لکيو، وچ وجهي الله، هنن ڪوفين امام صاحبن کي خط لکيو، جنهن ۾ الله جو واسطو ڏنو هئس، اسين تائب تنهنجا، اسين تنهنجي تابع آهيون، تون اسان جو شاهه، تون اسان جو سردار آهين، هيڪر هيڏي آء، ته تخت تابيني تنهنجي، هڪڙو دفعو اسان وٽ اچ ته هي تخت تنهنجي حوالي ڪري ڇڏيون. ڪوفي ڪربلا ۾ پاڻي نه پيارين، اتي علي شاهه کي شهزادا سارين، نڪريو نهارين، چڙهه مير محمد عربي. ڪوفي ڪربلا ۾ پاڻي نه پيارين، هي ظالم شهزادن کي انهن جي معصومن کي پاڻي به نٿا پيارين ڪربلا ۾، اتي علي شاهه کي شهزادا سارين، اتي شهزادا پنهنجي علي شاهه کي ياد پيا ڪن، نڪريو نهارين، چڙهه مير محمد عربي، نڪريو حضرت محمد صلي الله عليه وسلم جن کي مدد لاء پڪارين پيا. ڪا جا ڍري ڍونگري، ڪو جو وريو واهه، اڀن ۾ اوس پيو، ڇپر چڙهيو شاهه، عليء شير ويا، رڻ ۾ پين راتڙي. ڪا جا ڍري ڍونگري، ڪا اهڙي ڪا وسي ماڪ، ڪو جو وريو واهه، ڪربلا جي ميدان ۾ اهڙو ڪو غضب جهڙو غبار ۽ طوفان ڪڙڪيو، اڀن ۾ اوس پيو، گرمي اهڙي جهڙو آسمان مان باهه جا الا پيا وسن، ڇپر چڙهيو شاهه، هيء امام صاحب ڄڻ جبل تي جهڙو چڙهيا، علي شير ويا رڻ ۾ پين راتڻي، هي علي سائينء جن جي اولاد کي رڻ ۾ رات پئجي وئي. گهوڙن ۽ گهوٽن جيئڻ ٿورا ڏينهڙا، ڪڏهن منجهه ڪوٺن، ڪڏهن واهي رڻ جا. گهوڙن ۽ گهوٽن جيئڻ ٿورا ڏينهڙا، گهوڙن ۽ گهوٽن جي عمر ٿوري هوندي آ، ڪڏهن منجهه ڪوٺن، ڪڏهن محلن ۾ هوندا آهن، ڪڏهن واهي رڻ جا، ڪڏهن رڻ جا راکا ٿيو پون. گهوڙو گهوٽ پلاڻيو، مٿس زين ڌري، علي شير پٽن کي اڀو سڏ ڪري. حسن مير حسين تون اچي لڳ ڳري، هاڻي ڪيئن ڪري، جيئن امر الاهي آيو. گهوڙو گهوٽ پلاڻيو، مٿس زين ڌري، امام صاحب جنگ تي هلڻ جي تياري ڪئي آ، گهوٽ گهوڙي کي پلاڻ وڌي اٿس ۽ هنو رکيو اٿس. علي شير پٽن کي اڀو سڏ ڪري، حضرت علي سائين هيء روح جي ڳالهه آهي ته علي شير پنهنجن پٽن کي اڀو سڏ پيو ڪري، حسن مير حسين تون اچي لڳ ڳري، اي حضرت امام حسن ۽ حضرت امام حسين تون اچي منهنجي ڇاتيء سان لڳ، هاڻي ڪيئن ڪري، جيئن امر الاهي آيو، هيء الله جو امر هو، ان کي ٽاري نه ٿو سگهجي. ڪانڌ ڪلاڻي ڪپڻي، ور وناهيو آء، جتي سانگن جي سٽ وهي، وک وڌندي پاء، جان جان نونڌين نه چڙهين، تان تان ڀؤ ملاهي، مچڻ تو پوان، ڪچو ڪن ۾ جيڏيون. هي عورت آهي جيڪا پنهنجي مڙس کي پئي چئي جيڪو جنگ تي ويل آهي ته ان کي چئي پئي ته ڪانڌ ڪلاڻي ڪپڙي ور وناهيو آ ڀر اي مڙس ڀرت ڪيل ڪپڙن ۾ ور اي منهنجا مڙس وناهيو آهيو ونهه معنيٰ شادي ڪري اچجئين اصل آهي شهيد ٿي اچجئين جت سانگن جي سٽ وهي وک وڌندي پاء جتي تلوارن جو ڪڙڪو هجي اتي تون وک تڪڙو وڌي وڃ يعني امام صاحبن تي جيڪي وار ٿين اهي تون پنهنجي سر تي برداشت ڪر جان جان نونڌين نه چڙهين تان تان ڀؤ ملاء نونڌي معنيٰ سيڄ هاڻي هتي آهي شهيد ٿيڻ جان جان نونڌين نه چڙهين جيسين شهيد نه ٿين تان تان ڀؤ ملاء تيسين اونهون فڪر نه لاهجئين بچڻ تو پوان ڪچو ڪن م جيڏيون ائين نه ٿئي جو تون بچي اچين يا ڀڄي اچين ته مون کي وري منهنجون هڪ جيڏيون مون کي ڪچو چون. ڪاري ڪڪر هيٺ مون جهيڙيندا ڇڏيا، ڪارا ڪنڌ هٿن ۾ اڙول وڇيرا هيٺ ٿيم تني سين ڏيٺ، موٽڻ جني ميهڻو. هي منظر پيو ٻڌاء ته ڪاري ڪڪر هيٺ مون جهيڙيندا ڇڏيا، مون انهن کي جنگ ۾ وڙهندي ڏٺو. ڪارا ڪنڌ هٿن ۾، اڙول وڇيرا هيٺ. هنن جي هٿن ۾ ڪارا گرز هئا يا تلوارون هيون. اڙول وڇيرا هيٺ، ڪڏڻا گهوڙا گهوڙن تي سوار هئا. ٿيم تني سين ڏيٺ، موٽڻ جني مهڻو. مون انهن کي ڏٺو آهي، جن جي لاء ڀڄي موٽڻ انهن جي لاء مهڻو آهي. ڏٺو ڪالهه ڪهين، جونجهار ڪو جهڳڙو، هاٿين هڏ مڇايا، ريلو رت نئين، ڀائين سا سئين، جيان جيء جوکو ٿئي. ڏٺو ڪالهه ڪهين، جونجهار ڪو جهڳڙو، هنن پهلوانن جو ڪنهن ڪلهه جهڳڙو وڙهڻ جو اسٽائيل ڏٺو هو. هاٿين هڏ مڇايا، هاٿي جيڪو آهي سو انهن پنهنجا عضوا ڪپائي ڇڏيا، ريلو رت نئين، رت جون جهڙيون نديون وهي ويون. ڀائين سا سئين، جيان جيء جوکو ٿئي. جتان سمجهن پيا ته هن ۾ جيء ۾ جوکو آهي ته انهيء کي سمجهن پيا ته نه هيء سولي ڳالهه آهي، معنيٰ ڪڏيو وڃي انهيء ۾ منهن ڏين. هوڏانهن هن هل ڪيو، هيڏانهن هي هڻن، شرنايون ۽ سرندا، ٻنهي پار ٻرن، الله شهزادن، سوڀون ڏينهن سچا ڌڻي. هوڏانهن هن هل ڪيو، هيڏانهن هي هڻن، هوڏانهن هن ڌر به پنهنجا آواز شور ڪيا پئي، هيڏانهن هي به پنهنجا وار ڪن پيا. شرنايون ۽ سرندا ٻنهي پار ٻرن، ٻنهي پاسن مان شرنايون ۽ سرندا، جيڪو جنگ ۾ طبل وغيره وڄندا آهن ته اهو ٻڌائي پيو ته اهي ٻنهي پاسن ۾ وڄن پيا. الله شهزادن سوڀون ڏئين سچا ڌڻي، اي الله سائين هنن شهزادن کي ڪاميابي ڏجئين سچا ڌڻي. بهادر گڏيا بهادرين، کڙڳ کلول ڪن، وجهن ڌڙ ڌڙن تي، هاڪارين هڻن، ڪرن ڪونڌر نچن، رڻ گجو راڙو ٿيو. هي به منظر پيو ٻڌائي ته بهادر گڏيا بهادرين، بهادر هڪ ٻئي جي سامهون ٿيا آهن، کڙڳ کلول ڪن، هي تلوارون جيڪي آهن سي چمڪاٽ ۽ ڪڙڪا پيون ڪن، وجهن ڌڙ ڌڙن تي، هاڪارين هڻن، ڌڙن ڌڙن تي پيا پيا پون ۽ هاڪارون، آواز پيا ٻڌجن، ڪرن ڪونڌر نچن، هي ڪونڌر جيڪي آهن سي ڪرن به پيا، نچن يعني ڦٿڪن پيا، رڻ گجو راڙو ٿيو، رڻ ۾ گوڙ هل ٿيو، روڄ راڙو ٿيو. وائي، چلو يارو مسلمانو شهيدا ڪافر ماريا هي حسين ڪون، چلو يارو مسلمانو هلو يارو مسلمانو شهيدا ڪافر ماريا هي حسين ڪون، امام حسين جن کي انهن ڪافرن شهيد ڪري ڇڏيو آهي. نور ڪا پيالا خدا the ڀر پلايا هي، الله پاڪ هنن کي نور جو پيالو پياريو آ ڀري، جنا the گهوڙي ٻيڙي، تنا مال تي جهيڙي، جن وٽ گهوڙا ۽ ٻيڙا آهن، انهن وٽ مال تي جهيڙو آهي، وڃي ٿيا خاڪ سين ڀيڙي، اهي ماڻهو وڃي مٽيء ۾ مٽي ٿي ويا. جنا the lakh K هيري، تنا مک پان ڪي ٻيڙي، هئي انهان ڪون کا ڳئي ڪيڙي، جنهان the lakh K هيري، جن وٽ لکن جا هيرا هئا، تنهان مک پان ڪي ٻيڙي، انهن جي وات ۾ پان جون پڙيون پيل آهن، هئي انهان ڪون کا ڳئي ڪيڙي، افسوس انهن کي به اهي قبر جا ڪيڙا ئي کائي ويا. زليخا مصر کيڙي، يوسف هئا مغرب ڪاشاني، زليخا مصر جي طرف جي هئي، يوسف هئا مغرب ڪاشاني، حضرت يوسف جو مغرب يعني الهندي طرف آستانو هو، هي ڏونهين وڃي ٿيا خاڪ ۾ فاني، هي به ٻئي وڃي خاڪ ۾ گذاري ويا، وڃي قبر ۾ فنا ٿي ويا، پر هي جيڪي شهيد آهن اهي اڄ ڏينهن تائين زنده آهن، والله اعلم.